ٹھیک ہے، تک لائک کرو ساکوں، سبسکرائب کرو۔ سدھا تھی، ای منہ کریندا ہوندے، سدھا تھی۔ آئے ہاں ہو کے اداس کشور، ݙکھیاں دا کر احساس کشور، ݙکھیاں دا۔ السلام علیکم سنگت، جیویں کہ تساں ݙیہدے پئے، میں محمد فرحان تے میرا یوٹیوب چینل ہے فرحان سرائیکی۔ ہیں ٹائم میں ہیکوں گھلی وداں والی فی الحال، کیونکہ ماء کوں کیتی کھڑی تنگ، تے ایکوں ٻدھینے اتھاں۔ تے ایں جگہ تے، ایندے قلعے تے ایکوں ٻدھ تے ول جانوراں دے پھوسی ڳوہا ملینے ویور، تہاݙے کمال محبتاں ہوسن۔ تے اوندے کنوں پہلے پہلے جلدی جلدی تساں میݙے یوٹیوب چینل کوں مریسو سبسکرائب، تاکہ میݙے نواں آوݨ والی ویڈیو تہاݙے تک ایویں چٹکی دے منٹاں سیکنڈاں دے وچ پڄ آوے۔ تے آپاں کرینے جلدی جلدی اے بھاݨا صاف چٹکی مار تے۔ اے جانور میݙے سارے ور کھڑے نے اتھائیں، ہی جگہ تے لینے ہک دھواں، کیونکہ سردی سارے کوں ٹائٹ پئے ڳئی اور دھند حال تک کھڑی ہے تئی۔ تے باقی چھوڑو یار، میں ٹوپی منگوائی می، تہاکوں پتہ ہے کتھوں منگوائی می؟ اے تاں تہاکوں ݙسݨا بھل ڳیا میں۔ ٹوپی اور میں منگوائی می ٻاہر دے ملک وچوں۔ میݙے یار آہدا پیا ہئی، میں آکھیا یار ہک ٹوپی اڑائی آویں، باقی کشا نہ گھن آویں میݙے کیتے، کیونکہ ٹوپی دی میکوں سخت ضرورت ہے، میں اتھاں سردی ٻہوں زیادہ پوندی پئی ہے۔ تے یار جراباں میں گھدے کائنی، کیونکہ پیراں تے کیا آہدن اوکوں، کچرا وچرا سارا مٹی شٹی وڑ ویندی ہے، خراب تھی ویندن۔ للون دے بوٹ گھدی وداں، او پینے ہیں۔ تے باقی اور تہاݙے کمال محبتاں ہن۔ اتھاں جانوراں اچ اپݨے جانوراں دا خیال رکھا کرو، جیڑھے میݙے جانور والے بھرا، ڈھانڈیاں والے بھرا میݙے ویڈیو ݙیہدے ہوندن، تے انہاں دے کمال محبتاں۔ تے باقی ور آپاں کرینے جلدی جلدی بھاݨا صاف، ڈھانڈے دی صفائی شفائی کرینے۔ تے ور میں نا تقریباً اڄ ٻہوں ہی دھند ہے، ہی وجہ کنوں ولاگ سویرے سٹارٹ کائنی کیتا۔ ٹائم تھی ڳیا ساݙے کول ہݨ 10 دا، تے میں ڳیا می ور پاندے مارݨ، کیونکہ اڄ پاندا ہئی تھوڑا، پاندے مارݨ ڳیا تے ور میݙے ہتھ سارے کٹیج ڳئے نے۔ ݙیکھو ور، ایں جگہ تے سارے کٹ لڳ ڳئے، ہک ایں ہتھ تے لڳ ڳئے ور، تے ٻیا ایں ہتھ تے لڳ ڳئے۔ ݙیکھو سامݨے کٹ لڳا کھڑے، اے آلا، اے آلا، اے آلے ور کٹ لڳ ڳئے، کیونکہ روزی بڑی اوکھی ہے۔ باقی اور میݙے بازو ݙیکھو، انہاں پاندے کر کر تے نا، اے حالات تھئے کھڑے میݙے نال۔ تے اڄ میں اپݨے وݙے بھرا کوں بھیجا، میں آکھیا توں ونڄ پاندے کر آ، تے میں اڄ جانوراں دی صفائی شفائی کر انہاں دے گھر کھڑداں، کیونکہ اڄ او ویور چھٹی کیتی کھڑا ہئی کم توں، تے ہی وجہ کنوں میں آکھیا چلو اڄ میں توں ونڄ کر آ، تے میں اڄ اتھائیں کھڑنا، جانوراں دی کرینا۔ پھوسی ڳوہا سارا ملینے ور، میل تے سٹینے ٻاہروں، تے انہاں کیتے لینے اوں جگہ تے دھواں سامݨے ٹرالی دے نال اورلی سائیڈ تے، کیونکہ سردی ہے نا، تے دھواں شواں ویسی، خوش تھی کھڑسن جانور۔ دھپ دا ساݙے کول ور نکلݨ ہی کائنی نا۔ باقی اور تساں کمال محبتاں، جلدی جلدی کرینے کم سٹارٹ تے بسم اللہ پڑھ تے۔ اڄ دا ولاگ ایہو ہے، جیڑھا جیڑھا کم کریسوں اوہو ݙکھیسوں تہاکوں۔ ڈیلی روٹین ورک جیویں کم کرینے اوویں کریسوں ور۔ تے باقی اور ہائیں دا ٹھنڈ حال ہے نا، تساں ہی بور تھیندے ہوسو، کوئی مسئلہ ہی کائنی، انشاءاللہ اچھے اچھے ولاگ بݨیسوں۔ تہاݙی کمال محبتاں ذریعے تھوڑا جیہاں مصروفیات وچ پھسے پئے۔ تے ݙینہہ وی ور تہاکوں پتہ ایہو جیہے ݙینہہ ہوندے، بسترے چوں نکلدے تے سویر دا ناشتہ کریندے ودے ول ݙوپہرا تھی ویندی، ݙوپہرا دا کریندے ودے ول شام دا تھی ویندی ہے۔ بھائی او جانوراں دے وچ ہی ڳل کم شم کرینے ودے، اتھائیں ودے رہنے۔ تے ٻاہر ویندے کائنی، بازار دا خود اوویں کائنی ویندے وی ور۔ باقی ور تے جلدی جلدی کرینے صفائی، صفائی کر تے ول ملدے ہیں۔ وݙے نہ رہسو۔ فائنلی ور آ ڳئے ہیں واپسی۔ پھوسے شوسے مل ڳئے، جانوراں دا بھاݨا شاݨا ڳوہا شوہا صاف کر گھدے ور۔ ہݨ ذری ٹوپی مچائی کھڑی ہے ور۔ میں آکھیا سائیں خرچہ نہیں تھیا ٻاہر ملک دی ور۔ میں آکھیا میں کناں کوں ہوا نہ ونڄݨ ݙیوے، کمال ہے ٹوپی باقی۔ باقی ور اتھوں ڳوہے چا گھنے سامݨے پن۔ اے پن چا تے ور بھا دھواں لینا جانور ذری۔ میرے تھئے کھڑن کرڑ، سردی لڳی کھڑی ہے نا انہاں کوں، ٹکرے کھڑے۔ ݙیکھو یار وچھی چھوٹی پھل ہے، ٻال یار۔ ٹنڈری کھڑی ہے، باقی اور اے چا گھنے توں ݙوا شوا، سکے سنے چا گھنے۔ چا دے ور لینے بھا، سائیڈ تے لبھدے نہیں پئے، گتلا بھرا دا پئے، لیکن مریسی اماں میری ور۔ ویسے توں لاوݨے تے میں تھاں رکھے نے، پت شت میل ہے نے، لینے دھواں ور۔ میݙا خود دا نک کیویں واندا کھڑا۔ ہاں، ڳنے کھا کھا دے اے حالات ہن میݙے ور۔ باقی اتھوں پت مت میل جلدے ہیں ور۔ اے ہلے تے فائنلی ور اے بٹھل چا گھنے نے، گھت گھنے پترے تھے سنے پن ور سارے۔ ٻل ویسے نا، دکھ ویسے ور۔ چا جلنے تھاں سٹ لینے۔ پھا لانے کوں۔ کھانے تلے دھواں شواں لینے۔ ہاں۔ توں تاں ڳیا کائنی وی۔ اے ور ملیر میݙا آیا تے بالٹی چا تے کھیر ݙیوݨ ڳیا، کھیر لایا کھڑے۔ اے جمع کر ݙینے، پھا لینے کوں۔ اے کھڑے ملیر میݙا سامݨے۔ اوئے، سݨا۔ مراج مک ڳئے سارا۔ اڄ سویرے، سویرے جلسے؟ سویرے، ہاں، سویرے ویسوں۔ سویرے کھڑا کھڑا ہے، سویرے جلسوں، ہیں؟ میں ایہو کجھ کراں، اے سامݨے جیڑھا کھڑے۔ او اے بھرا میݙا پُڄ ڳئے، والو رلے کروائے۔ باقی اور میں ماچس چاوݨی ہے ایݙو کوٹھی دے وچ، بھا والی کوٹھی ہے میݙی، دے وچ پئی ہے ماچس۔ کھیر کڑ چائی جلدے۔ پتہ ہے یار، میں لکڑ دا کم کراں، گتھلا بھارا ہے، میں پھٹیاں شٹیاں دا اے بھرا پئے۔ ایہو چائی وینے، ایندے بھا شا لینے، ٻلینے۔ پراݨا گتھلا نہیں لڳدا پیا۔ میں ڳوہے چا گھنے اتھوں والا۔ ماچس ڳولوں۔ ماچس لبھدی نہیں پئی۔ ماچس کتھاں ہوسی؟ اے کیتے ور کٹھا کر کیتے سارا مال تبال اے پلی پئی اے، ور نے گھا شا گھتے نا ڈانڈا کوں۔ اے سارے پھٹی پئی اے، کوں بھا لا ݙینے ور۔ تے ہاں۔ بھائی کو، اے ماچس مکی مار دے۔ مادری ماچس مکی ہوئی ݙتے تھی۔ ٻئی ماچس ݙے، ٻئی۔ یار، اوندے نال تاں بھا ٻلی ڳیا نہیں، ہݨ ول ٻئی گھن آئے نویں ماچس دکان توں۔ اے بھتریجا میݙا گھن آئے، اے کھڑے۔ کیا حال ہے؟ ہتھ ہلا، ٹھیک ہے؟ تک لائک کرو ساکوں، سبسکرائب کرو۔ سدھا تھی، ای منہ کریندا ہوندے، سدھا تھی تے کھڑدے۔ لائک کرو تک، سبسکرائب کرو ساکوں۔ ہاں، اے پکڑ ویڈیو بݨا۔ ہتھ تک اتھاں اٹیندا ہوندے۔ چل۔ اے تاں ماچس ہے یار۔ کمال ماچ، اے ماچ لکائی کھڑی ہے۔ تہاݙی ہے؟ ہاں۔ اے آ، اوکے، سدھا کرو نا۔ اداس کشور، ٹکیاں دا کر احساس کشور۔ تے کہ جے جے پالا سیکݨے آ ونڄے ساݙے کول۔ اساں دھواں لئی ٻیٹھے ہیں ڈھانڈے اچ آپ تے۔ ساݙے ڈھانڈے ہݨے ݙکھائے ہوئے فریش تھی کردن۔ اگر نہیں، چاول ݙے۔ فائنلی وار جیویں جیویں کر کر تے بھا شا ٻال کیتے سے، ݙیکھو بھا ٻالی کھڑے ہیں۔ ہݨے ڈھانڈے میݙے خشک تھی کردن، میکوں آپ کوں سردی لڳی کھڑی ہے۔ پیر سیک گھناں۔ پیر ݙیکھ مٹی بھبوت تھئے ودن ور۔ باقی ور جیویں جیویں سارا کم کرے نا تہاکوں ݙکھیسوں۔ میݙے نال رہسو، ولاگ پورا ݙیکھݨا، مس نہیں کرݨا۔ اے ولاگ اپݨا تاں پتہ ہے، نویں نویں بندے سکھدے ودے ہیں، کوئی ڳالھ نہیں۔ کوئی کوئی لوگ کھلݨ والے کھلدن، کھلݨ ݙیو، کمال محبت ہن انہاں دے وی، محبت نال کھلدن باقی۔ باقی اور بھا تاں میݙی مچ ڳئی ہے ہݨ۔ اے ہݨے ݙیکھا، اے ور ڳوہے کوں لڳسی، دھواں شواں مچ ویسی۔ باقی اور جیڑھے ڈھانڈے والے بھرا ہن، میں انہاں کوں بار بار آہداں کہ تساں ڈھانڈیاں دے خیال کیتا کرو۔ باقی اور میݙے ڈھانڈے اڳالی شڳالی مٹیندے کھڑن۔ بھتریجا میݙے آ ڳئے ڈلے۔ اے ور کہیں ویلے آ ویندے تے کہیں ویلے بھڄ ویندے۔ باقی ور ملدے ہیں ول تھوڑی دیر بعد۔ جیویں جیویں کم کریسوں، تہاکوں سارا ݙکھیسوں، میݙے نال رہسو۔ باقی ٹوپی میݙی گرم ہے۔ A few moments later. Finally ور گھم گھما کے آ ڳئے ہیں واپسی۔ چینے ݙاتری کپڑا، کیونکہ ٹائم تھی ڳئے ور گھا دا۔ ڄلدے ہیں گھا پٹھا کپینے، کپ تے ول واپسی آنے، جانور کوں گھا شا گھتینے۔ تے جانور میݙے میں کھڑے سردی اچ ہن ور۔ باقی چلدے ہیں ور گھا کپینے، کپڑا چا گھنے پئے کپڑا پلی کچھ اچ۔ تے جوان ویندے پن ہݨ۔ چھٹا ویندے جوان گھا ݙو۔ گھا ڄلدے کپینے ور۔ گھا کپ تے ول آنے، ٹکینے تے گھتینے جانور کوں وختی وختی۔ گھت تے ول۔ لاری میݙی اے کھڑی ہے تیار۔ اے ودی ہے لاری میݙی۔ ایندے سٹینے اے۔ ہاں، باقی ور ڄلدے ہیں ول۔ گھا کپینے، ݙاتری پتہ نہیں کتھاں ہے، ݙیکھوں کوٹھی اچ۔ کنجے۔ ݙاتریاں کتھاں ہن اوئے؟ ݙاتریاں۔ نہیں۔ پیالہ کیا نہیں؟ فائنلی ور ݙاتریاں وغیرہ سٹ ݙتن، کپڑے شپڑے سٹ ݙتن، ہݨ چلدے ہیں آپاں گھا ݙو، گھا کپ تے واپسی آنے۔ ٹکینے، ٹک تے سٹینے جانوراں کوں، میݙے نال رہسو، ولاگ پورا ݙیکھݨے ور۔ فائنلی ور گھم گھما کے پڄا سے گھا وچ۔ تے ٻالاں کوں میں آکھیا تساں گھا کپو تے میں ݙٹھی آواں کݨک کوں ذرا چکر ماری آواں۔ ابو میݙے the order ہے کہ کݨک ݙیکھݨی ہے تساں۔ کوئی جا ڈھٹی پئی ہو تاں ول اتوں لپور گھنائے، کیونکہ ور سردی پوندی پئی ہے نا، تریڑ تاں لاہندی کائنی، دھپ نکلدی کائنی، تے ساری کݨک او نہ آوے کہ وچ ڳل ونڄے۔ ایں ولوں کݨک ݙیکھݨ آئے ودے ور، اے ہے میݙی کݨک ساری ور، جتنی ہے او اتھاں تک۔ باقی ور میں آیا ہوں دریا تے ودم، دریا تہاکوں ݙکھینا۔ ون، ٹو، تھری، گو۔ اے ہے ور دریا سارا۔ او سامݨے ٹرالی والے، مٹی والے چیندے کھڑے ور۔ ریت چیندے کھڑے، ریت۔ باقی ور اے ہے موسم ساݙے کول۔ ٹھڈ بڑی کھڑی ہے۔ تے ٻال ساݙے گھا کپیندے ٻیٹھن، میں کہ تساں گھا کپو، میں کݨک وچ چکر شکر ماری آواں۔ تے ور ایݙے ݙیکھو، کݨک دے وچ کبوتر آئے ٻیٹھن، چڳدے ٻیٹھن سامݨے۔ کبوتر او اݙدے کھڑن، چڳدے پئے۔ او سامݨے۔ اے ݙیکھو یار، چڳدے ٻیٹھن۔ اے تہاکوں ݙکھینے ور ڄلدے نزدیک۔ باقی ور اے ہے کݨک میݙی ساری جتنی وی ہے۔ باقی ور میݙے یوٹیوب چینل کوں سبسکرائب کر گھنو تاکہ میݙی نویں آوݨ والی ویڈیو تہاݙے تک منٹاں سیکنڈاں وچ پہنچ آوے۔ کیونکہ ول مزے چیسو نا، چساں چیسو۔ ویڈیو ݙیکھسو تے چس آسی ور۔ باقی ور ابو میݙے ہوراں عمرے کریندے ودن، انشاءاللہ مزے لئی ودن، اللہ دے گھر ڳئے ودن۔ انہاں دے میں ویڈیو وچ لا ݙیساں ور۔ او وی ݙیکھ گھنائے تساں۔ تے باقی ور اے ݙیکھو، پکھی ݙیکھو۔ ہاں، تھک ڳئے۔ اݙ ڳئے ور۔ نال وسالی وڑے پن۔ اے ہے ور کݨک ساری۔ باقی ور ٻال گھا میݙے خیال ہے کپی کھڑن۔ ڄلدے انہاں کول۔ تے ہک تاں سردی اچ ور پیر ٹھر ویندن تلوں۔ اے ݙیکھو، بوٹ کائنی پاتا میں کہ کپڑے شپڑے چینج کیتے، میں کہ چلو ایویں وینے آں تے ایں ڳالھوں وی نزلہ لڳ ویندے، ٹوٹی ایویں واہوݨ کھڑ ویندی ہے نک آلی، سردیاں وچ تاں اوویں خاص طور تے۔ باقی ور سیفٹی کرو کیونکہ سردی ٻہوں زیادہ پوندی پئی ہے ساݙے کول تاں۔ باقی جنہاں جنہاں کول سردی پوندی پئی ہے کمنٹ ضرور کریسی۔ تے ڄلدے ہیں ور گھا شا، وݙا بھرا اڄ رلے، چھٹی ہے، میکوں سکھ ݙتی کھڑے۔ رلے رلا ودے، او میݙے خیال ہے رشکے اچ گھا شا لوڈ کیتی کھڑا ہوسی۔ ڄلدے ول ڄلدے ہیں نہیں۔ رشکے دی سلف مرینے تے ڄلدے ہیں گھر۔ ایکوں ٹکینے ہیں، ٹک شک ݙینا۔ جلدی جلدی ڈنگراں کوں پا ݙینے۔ تے ول ملدے ہیں، میݙے نال رہسو۔ ولاگ پورا ݙیکھݨے۔ فائنلی وار گھم گھما کے پڄے سے گھر، تے رشکے کوں جلدی کرینے چٹکی مار ݙے، ایویں چٹکی مار ݙے کرینے کوں خالی، خالی کر ݙے، ول جلدی جلدی ٹکینے گھتینے ڈھاݨے کوں۔ تے ول ملدے ہیں، میݙے نال رہسو، ولاگ پورا ݙیکھݨے۔ کمال محبتاں۔ ٹوپی تیری اُتے تھی ویندی ہے۔ فائنلی واپسی آ ڳئے۔ گھاہ وغیرہ ٹک ٹک تے جانوراں کوں کھا ݙتے، ݙیکھو سارے جانور کھاندے کھڑے میݙے۔ تے باقی اور سردی ٹائٹ لتھی کھڑی ہے۔ تے تساں ولاگ پورا ݙیکھݨے تے اڄ دے ولاگ دا کرینا اتھائیں اینڈ۔ زندگی رہے تاں ول ملسوں نیکسٹ ولاگ وچ۔ اڄ دے ولاگ اتھائیں آہدے الوداع۔